السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الكتاب الحكيم وبالفرقان المجيد، بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات، والله بما تعملون خبير. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع، ومن قلب لا يخشع، ومن نفس لا تشبع، ومن دعوة لا يستجاب لها. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا. آمين يا رب العالمين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آمين يا رب. مسلم بنو مسلم مرو، قرآن پرو قرآن پرو. مسلم بنو مسلم مرو، قرآن پرو قرآن پرو. علم پرو حرف سرو، قرآن پرو قرآن پرو. مقصود اسیدی نکتہ زر، مطلوب ایسی کلمک بجر. دین چی اطاعت ایسی کرو، قرآن پرو قرآن پرو. یک جا کھمو یک جا چمو، یک جا سمو باری بنو. اسی اخ بنو ادما مرو، قرآن پرو قرآن پرو. اسلام بی ایسی رہنما، تحقیر ما دین سے زرو،
قرآن پرو قرآن پرو. تمام قسم تعریف تحمید اللہ وحدہ لا شریک سکن، بے شمار درود و سلام، درود و عظمت کائنات کس رہبر عظم، امام الانبیاء، امام الکائنات، خاتم النبیین، پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، بعد از حمد و ثنا درود و سلام اللہ تعالی سند فضل و کرم سچ از تری وری بعد بیئی تت کانفرنسی اندر ونکن مسلمانن ہند کثرتن اور تت عظیم کلس کس سہنس اندر تت عظیم کل کس سہنس اندر یت کلس اندر سو عظیم دعوت تبلیغ اشاعت اور یت کلس اندر سو عظیم تعلیم چیوان دن سو علم یس علم کائنات اندر یمی گڑنیچ علمی دانش گوس گار ہرا اور یت اندر معلم اول اس جبریل امین علیہ الصلات والسلام اور متعلم اول اس کائنات عظیم پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور علم دین حاصل کرن علمی دانشگاہ کی سین ساندر بہن یتن پنن پان قرار سن تھاون چھ تقاض کرن اور یت مجلس اندر چھ تمن نو نہالن حوصلہ افزائی اور تہندن والدین تہ حوصلہ افزائی یم والدین پنن بچ گئی ات سلسلہ ساندر روان کرن پنیو گھرو پیٹھ اور تم دینی سپاہی بناون خاطر عالم دین بناون خاطر یلی اس تاریخ اسلام چھ پرن یلی قرآن و سنت چھ اس مطالعہ کرن اس وشن عالم دین س شان یت شانس مقابل بے کانہ تہ دویم شخصیت کائنات اندر انبیاء رسول علیہ الصلات والسلام پتہ علماء کرام نی درجہ اویش امام حدیث امام سفیان بن عینیہ رحمت اللہ علیہ قرآن و حدیث کی روشنی اندر کرن بیان ارفع الناس منزلت عند اللہ لوکن مز چھو اللہ تعالی سندس دربار اندر مقام تو مرتب کی لحاظ ساری کھوت زیادت بلند انبیاء تو رسول علیہ الصلات والسلام پت تم گئی العلماء تم گئی علماء یم سن دین کی علم حاصل کرن یا دور اندر وچن مدارسن خلاف مختلف سازش وچان زن تہ سن علمی دانشگاہ ویران نظر گھن مگر اس پز پن بچ یمن علمی درسگاہن اندر یمن مدارسن اندر داخل کرن اور دینک سپاہی بناوین تکیاز ساری کھوت بوڑ جہاد یا دور اندر یم ساتن یمن علمی دانشگاہن ہنز رونق پنن بچ بناو ہو یمن اسلامی چھاونین ہنز پیس قدردان بنن یمو چھاونیو اندر تم سپوت نیرن تم سپاہی نیرن یمو قیصر و کسر غرور کر پنیو پاو روتلے روند ڈالا تیوند غرور کرو ختم یم علمی دانشگاہ اندر تم سپاہی نیرن یمو میدان بدرس اندر کفارن دت شکست علم دینی علم حاصل کرن قرآن و سنت تعلیم خاطر پنن پان وقف کرن دینک سمجھ حاصل کرن یہ انتہائی عظیم عمل در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ. مسلمانو یت دار العلوم العصری کے سہنس اندر
پننی قدم تھاون والو مسلمان بزرگو نوجوانو عظیم چس شک سٹھا زیادہ قابل احترام چس شک یمس شخص سند بچے دارالعلوم اندر علمی مدارس اندر یہ سو تفسیر قرآن پڑھن وول بنن سو حدیث مبارک پڑھن وول بنن امس عزت دستار یم والدین پنن بچن دینی مدارس حوال کرن امیک نفع وچن تم قیامت دو قیامت دو کرن یم تشخیص یم کتی ہن دنیا اندر یس اولاد میں دین خاطر وقف کور یس قرآن مجید پرن وول بنو یس تم فرامین پرن وول بنو یم فرامین کائنات سج گاشراون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ام ساتھ گس امس تشخیص ساری کت عظیم فائدہ دن وول یہ بچے اس بچے میں دین خاطر کور وقف کز رب کرن بیان شہید اللہ انہ لا الہ الا ہو والملائکت و اولو العلم قائما بالقسط لا الہ الا ہو العزیز الحکیم ات آیت مبارکس منشا اللہ تعالی توحید بیان کرنے پت پنس ناوس سوت بی پھرشتن ہندس ناوس سوت یمی جماعت تذکر کرن سچو علماء کرام دینو کے علم حاصل کرن واجن جماعت اواج امام قرطبی رحمت اللہ علیہ فرماو ہر گاہے علماء خود بڑ کان عزت شرف والا آسیہا اللہ تعالیٰ کرے تمی سون کی تذکر لیکن اللہ تعالیٰ ہنو چو پنیس ناو سوچ بے پھرشتن ناو سوچ علماء ہنو تذکر کرے علم اکت علماء ہنو مقام کرمد بیان علم اس کیا مقام چھو اور علماء ہن کیا مقام چھو علم چس عظیم چیز یل تے قرآن مجید پڑھو قرآن مجید اس اندر وچھو تے اللہ تعالی ہن کمی چیزو کو حکم کر پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم ہن یہ مساتن تے کمی چیزو کو مطلوب بینو میں دربار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا فقط چیز سندر ایسیو مگن رب زدنی علما اہل علم چھ کرن بیان علم عظیم فضیلت خاطر چھ صرف یہ آیت کریمہ کافی یت اندر رب العالمین کر حکم نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم وکر رب زدنی علما علم اضافت خاطر علم اضافت اویش سورہ کبوت کرن بیان بل ہوا یا تم بینا تم فی صدور الذین اوت العلم وما یجحد بآیاتنا الا الظالمون یہ قرآن چھ روشن آیت یہ زن اہل علم جن سین اندر چھ محفوظ روزن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب کرن بیان سانین آیتن انکار کرن وال کس جماعت ظالمن جماعت ظالمو علاو چھن سانین ایمن آیتن اہن تی انکار کرن وال علم ہچنچ فضیل اسلام کرم واضح بلکہ بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک من یرد اللہ بی خیرا یفقہ فی الدین حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ کن روایت بیان کرن فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالی یمی سوچ رچر چھ یچان بلائی چھ یچان خیر چھ یچان یفقہ فی الدین تمی چھ دینک فہم کرن عطا و انما انا قاسم واللہ یعطی بے شک بچھس علم تقسیم کرن وول
عطا کرن وول امیک فہم عطا کرن وول چھ ذات ذل جلالی حضرت اللہ جل جلالہ و جل شان طالب علم یس فضیلت اسلام کر بیان کثیر بن قیس رحمت اللہ علیہ کرن بیان دبن بوسس دمشقی جامع مسجد اندر ابو دردہ رضی اللہ تعالی عنہ و سوت بیت یمنی نشاو شخصات یہ لوگ عرض کرنی اے ابو دردہ رضی اللہ تعالی عنہ باو صرف اوی موجوب چنش اک حدیث مبارک بوزن خاطر بیچن میں کہن تکم میتام واسی کات کی تائی نشی حدیث کرمت بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث رٹن خاطر چھو دمشقی جامع مسجد اندر یوان ابو دردہ رضی اللہ تعالی عنہ نشی صاحب اور ابو دردان فرموس قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے منشین والا مشی بوزمت از زبان درفشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول تم فرماون من سلک طریقا یطلب فیه علما سلک اللہ به طریقا من طرق الجنہ یس طلب علم خاطر نیری یس علم طلب کرن خاطر کان وات کری اختیار سوش اللہ تعالی سند وتی پٹ پکن جنت چی وتی پٹ پکن یس تیتھو شخص آسن امس پٹ چی پھرشت پنن پر امس سند خوشنودی خاطر امس ویلکم کرن خاطر بچھاون اور امس عالم سن خاطر آسمان زمین ایک تمام چیز اور آبس اندر روزن واجن گاڑ تی استغفار کرا یہ ابو دردہ رضی اللہ تعالی عنہ کرنی من بیان عالمن چ فضیلت کرمز عطا رب العالمین علمی دانش دان چ الگ عظمت یمش اسلامی تم بجلی گر یمزن اسلامی آبادین شکران روشن یلی اسلامی یلی بجلی گر بند گسی اور سوری وادی سب دی دل تاریک اور یتی یمن علمی دانشگان اندر چ سو روشنی نیرن یمی روشنی انقلاب مکن تمن شریرن درمیان تی یم سٹھا زیاد تند مزاج مگر یل تمن علم حاصل گو اللہ تعالیٰ نے کر تمن مقام عطا تم اس لوک آستے مگر رب العالمین ان کو عزت عطا عظمت عطا بلندی عطا فوقیت عطا اوے پس ہر لمحہ یم اسلامی یم چھاونی یم اسلامی یم کل یم دانش گاہ مند سٹھا زیاد خیال تھا ان پنی جگہ تکیز یم چھ تم علمی دانش گاہ یتے قرآن و سنت تعلیم چیوان دن علم چ فضیلت امچ اہمیت زان خاطر کرو باق مثال پیش سا مثال شی علم چ عزت علم چ عظمت امیک مقام امیک مرتبہ انداز گسی یمی کتنش کمی کتنش اسیل نظر شی دیوان ہون یس نجس العین چھو یلی ہون کنی بانس اندر چھو پنن اوس تراوان سو بان چھو ایس پیوان ست لٹ چھلون اب پت چھی بان پاک گچا ست لٹ پیوان چھلون مگر یس ہون یس ہون بطور ذوق و شوق تھوئی چھنیس رٹھان ہر کہی بانس اندر یہ ترائی پنن اوس سوچے ست لٹ پیوان چھلون ست لٹ روزان چھ دون عہد پہاڑن برابر ثوابن اندر کمی یوان اگر یہوئے ہون امس یہ علم دن امس یہ زان دن یہ بناون شکاری ہون
أمسين آداب دين إمن چيز إم چيز إن أمسي هشناون يي مشي کرناون أمس هون سند كرمت شكار چپت أمس شكار کرنويل سن خطر حلال أمس أمي زان دين سويد أمس نش ويلي هورن پت اگر اي كوش حلال جانور اسكر شكار أمس ني شكار كون چه حلال انسان ش اشرف المخلوقات يل امس علم حاصل گچ یہ چھوئی بلندی امس علم معرفت حاصل گچ یہ وات بلندین پہ دنیا س اندر ہوتن اللہ تعالی کر امس جنت اس اندر تی بلندی عطا فضل عطا کرم عطا امس ایس عزت اکتا یہ یہ دنیا س اندر اس وشن یم ساتن یت علمی دانشگاہ س اندر تھوڑا سا علم زان حاصل چھ گسان ام پچھ یتن امس حوصلہ افزائی ون کرن یہ سٹھا زیادہ مسرت و شادمانی اندر پنن پان کرن شمار اقاربن شاسن سٹھا زیادہ خوشی ہمسائن شاسن سٹھا زیادہ خوشی انتظام شاسن سٹھا زیادہ خوشی دبن یمس اندر گئی یہ چیز یمی چیز پہچان اور اللہ تعالی سندس دربارس اندر تشیم عظیم شخص ساری کت عظیم شخص یمس شخصیس اندر ساری کت زیادہ علم آئیس تو اسے امسن شہرتک انداز امسن مشہوری حسن انداز امسن عزت امس کوچا مقام تھوڑ شو بلند کرن ذاتی ذل جلالی حضرت اللہ جل جلالہ و جل شاہ بعض معاملاتن اندر شیون یم چیز بتکن نازوین کرنوہن مولوی کورس یہ کیا کہیں مگر اللہ تعالی سن برکت چھے اس آلہ رب سنز برکت چھے الگ آسا کہ امیش رب سنز کنی رچ رب سنز ذاتش پہچان گسن امیش زان گسن حاصل پیغمبر آخر زمان صلی اللہ علیہ وسلم اور یمن متعلق فضیلت کرمز بیان پنن لبائی مبارک کمامی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ تیوش علم طالب تم تیوش علمی کس تلاش صدر ہر لمحہ روزان تمن تکر عظیم مقامت ذات ذوالجلال حضرت اللہ یمن چھ رب العالمین پہ عزت دیوان یم رب سندھ امت اندر نیر صرف دین اسلام خدمت کرن خاطر نیرن مبارک تمن والدین یم والدین پنن بچن چھ دینی دانشگان کرن حوال اراد چھو آسان یم کنن سا تعلیم مبارک حاصل اس تعلیم مبارک حاصل گاشر آوال کائنات سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا انسان چھ کثرت سان مال کماوا اور مال شمس تقاض کرن مے کماون والے مے روزونی حفاظت کران مگر علم چھ سچیر مسلمانو اس امس عالم سچ حفاظت کران مال کماون والے یم دنیا در گسی رخصت کرن یلی موت سیت کری ملاقات ایم سن مال تیچ دنیا سندری پیوان ایم سی سوری محنت چ دنیا سندری پیوان ایمی مال اندر شستی تی ہان سو یو تاشن کرمت ان پاکی پی سبیل اللہ رود ونی علم یہ چھ امس دنیا س اندر تی سو مرن پت چھس یہ علم سیت اوی اوس ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کوف سندر ممبر سپیڑ گو کھڑا قرآن مجید کہن تی آیت کہن تی سور مبارک چن سو یم سورکن یم آیکن علم چو عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آس یہ آیت کد شکم نوزل کت مقام سپیڑ شکم نوزل امن آیت نندر کیا دروش کرن ذات ذوالجلال حضرت اللہ ہر کن آیت آت اندر اس کے مسئلہ چھو امیک علم چھو عبداللہ بن مسعود یہ چھو عظیم صحابی عظیم صحابی یہ اس کمزور ناتوان
اکہ ساتن اکہ کام خطر امس روانہ کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کت کلس مسواک والن خطر صحابن پہ نظر امس زنگ یس کمزور پنڈلی یس کمزور ناتوان زوج یہ مناؤ اصل در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو عرض کران دبن میچھی یسی زنگ امیک تخلیق کرن وول چھ پروردگار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گبر کیا دلیل دبن میہز ات زنگ وچھ داز اوسم پنیو ساتھیو یوس لکوٹ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ یوس قدتی لکوٹ او یوس فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کرن بیان دبن اس عبداللہ بن مسعود چ تیوتا لکوٹ تیوتا پست قد اسیل پتھر چ آسن بیت ام باوجود چ لکوٹ باسن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جسامت کے اعتبار کمزور مگر امسی متعلق کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس میانی یارا میانی گبرا چون ساتھی کیا زانن سے متعلق ہر گئی چونی زنگ تراؤن میزان کس اکس پلٹس اندر بے پتر پتراؤ اوہد پہاڑ تیتی لگ چونی زنگ وزندار اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ یلی سوچن چھ تاریخ چھ پرن علم حاصل کرن والن کس عظمت یا گرے عمری کم آس یا گرے کمزور آس جسامت کے اعتبار تے کمزور کاسٹ کے اعتبار تے اس کمزور وطن کے اعتبار تے اس کمزور سماجی اعتبار تے اس کمزور اکرام کے لیے اعتبار تے اس کمزور یلی نماز نو وقت واتا یلی نماز پڑھنا نو وقت واتا اچھ جج صاحب اس تے چھٹی اچھ آئی ایس افسر اس تے چھٹی اچھ بڑے افسر اس تے چھٹی اچھ یہ لو کاسٹ عالم یہ لو کاسٹ کمزور شخص جیون من ول سکار امام کم زری میلے عظمت علم حضرت آدم علیہ الصلوۃ والسلام سورہ بقرہ پڑھ جاؤ گے کمی کی وجہ بنیو سو ملائکن ونن کریم سجد آدم علیہ الصلوۃ ربن تمس علم پراتا یوتا بڑ علم عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ان باوجود تشوان ہر کا مزید علم تڑپ کے وچھو کیا اس اکوسس یوتا علم فرماوان اس مے چھ ہر کن آیت کس مسلس بارس مز علم ام کس نزولس متعلق علم مگر ام باوجود تے اس منان اگر مے پتہ لگی کنی جگہ شکا عالم یمس نش کنی آیت اس متعلق علم آسی ہر کان مے تمک علم مے آسی پت لگی مے پتہ امس عالم اس شے مے علم ات آیت اس متعلق علم ہر گام پن اوٹ توت واتن ات مقام سمناش واتن تشریف عبداللہ بن مسعود رضی اللہ تعالی یوتا بڑ عالم آسن باوجود اوش حضرت السلیت رضی اللہ تعالی عنہ امسی اوس اک باغ ہب گمت کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اکباغ اسو ہب کرم حضرت سلیت رضی اللہ تعالی عنہ اس یہ باغ اس وار یز زیاد قیمتی نیل روز یت باغ اس روش کران حضرت سلیت رضی اللہ تعالی عنہ یہ چھ باغ کس دیکھ مال سندن مصروف شام کی وقت یلی شہر سندر اس واپس یوان ایتی اس لوک پانوی کرن کت آز ہیچ یہ تیا مسل در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ بوزان سلیت رضی اللہ تعالی امسل باشو پچھ علم نش محروم یا در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کو کرن میں نے سو باغ واپس میں حال شن کوئی تی چیز چھ ضرورت میں نہ شن سو چیز ضرورت اس چیز میں کری دین کی علم نش دور یا رسول اللہ
sallallahu alaihi wasallam. Mena shuni bag zarurat, ami bag dekhbal suchme. Ilmi nichus mahrum rozan, buchus nitim kalimat hechan. Im kalimat chineran, az zubani durpishani Muhammadur Rasulullah. Sallallahu alaihi wasallam. Abadu imana nuel. Taban ha musalmano, musalma yastapasui benzihe. Kya musalmano chukur mot nazri talti anzihe. Kya hua na? Tul sapar kaida buzargo ilm din hasil korka. Which khabar chai shash yahai panyan shuryan zawin zihe. Which khabar chai shash yahai panyan shuryan zawin zihe. Musalmano, Quran Kareem, Sunnat Nabi Parn Khotr, Hichn Khotr, Pazi Asi, Panin Zahin to Fatin, Bajkarin Wakab, Tami Dinik, Alimi Ba Amal Banawin, Yimzan Kayam Tigido, Masuz Gaski Sari Kot, Zadan Nafawa Dinuel Bachiho, Yim Bachasi, Dunihas under Dini Talim, Hosil Karn Khotr, Wakab Karimit, Akulu Kavli Hada, Wastak Firulavli Sair, Muslimin Kuledam, Hastak Firo. إنه هو الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.